آ لالا غلام حسين پٺاڻ جي ۽ لالا غلام حسين پٺاڻ سان گڏ پهتو آ منهنجو پيري پيارو دوست اهي شيرو شوقين جيڪو پاڻ ٽڪ ٽاڪر به آهي ۽ ڀلو پهلوان اهي ۽ پاڪ ميرينز جا جيڪا جوان ويٺا آهن انهن کي دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد welcome ڪريون ٿا اسان نثار لغاري کي سچل ٽي وي جو اونر اهي اسان ڀليڪار چئون ٿا اسان جو پرين پيارو دوست اهي welcome ۽ Sachal ٽي وي کي لائيڪ ڪرڻ سبسڪرائيب ڪرڻ نه وسارجو وڏي مهرباني واه ري جيل لغاري واه واه ري خير. چونڊ لڳو خير محمد جمالي جو ڇڏائڻ جي ڪوشش ڪئي جيل لغاري جو وارو ٿيو بچي ويو پهلوان خير محمد جمالي ڏسو ٿا ڪٿي ڇا ٿو ٿئي واه واه کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي واه واه کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي. ۽ حاجي عبدالرحمان شيخ صاحب هڪ سو روپيا انعام ڏنو اسان جي سومار بگيري کي ۽ هڪ سو روپيا هن جي برادري محترم جيئند لغاري کي دل کولي انعام ڏيو جيئند لغاري کي هاڻي ميدان تي رضا ڪنهن کي گهرايان روزي ملاح اچي ۽ ٻيو. بلوچ بلوچ کي نه هاڻي ئي ٻيو بلوچ پلاند ۾ وڙهندو. ها ها ڀلي ٿيندو. ڀلي جوڙي ڀلي جوڙي هاء ري هاء هاء ري هاء هاء ري هاء بسم الله بسم الله هوشيار ٿي کيرا هي ادي شبير کيرو هي ادي کيرو جي کيرا شبير احمد کيرو هيرا موت جو ٻيو نالو مجو ڀلي جوڙي مل ٿو مل ٿو جهٽڪي ۾. مل the کيرا مل the ٺڪا ڪرائين ٺڪا ڪرائين مال پوک ۾ مائٽن جي پٽ هي ملا ڪري ٿو. گند نه ڪريو. تون هٿ هڻائين ته اصول سان هڻان. ڀلي اسان جا مائٽ آهيو، هو پٺاڻ گهرايل آهي. آئون هٿ پيو هڻايان، هو منهنجو همراهه آهي، آئون کڻي هڻايان. تيڏي سردار جي پڇا ڪونه هئي، جيڪي غلام چر پٺاڻ جي هئي. هاڻي غلام چر پٺاڻ تنهنجي لاء بجلي اٿي پئي، اٿي پئي ڀر. ملاکڙو ڏس بڻاوي ڀرڻ ڪونه مڪڙي ٽي وي جو ڪيمرا مين مل گڏ آ. هو شيدي. مل گڏ. ماريو لڳي تاڙي. لڳي آ هاء لالا هاڻي آ هاڻي مبارڪ هجي خان پٺاڻ کي. ديس. هوتي پهلوان جو قدر ڪندڙ. ابا پويان کنڌي ته نثار منهنجي. هاڻي نثار هاڻي. اچان ۾ ميدان غلام نبي غلام نبي مان بٽ مل ڪريان بس. خدا جو. جيڪو ماريو موت کي. واه واه اهڙا پهلوان سجاد رائپڙو ۽ پهلوان لغاري رفيق لغاري پهلوان غلام حسين پٺاڻ کي دل کولي انعام ڏيو اسان جو مهمان پهلوان غلام حسين پٺاڻ واه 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 بس لغاري بس تاڙي لڳي لغاري جي هڪڙي زوردار تاڙي لڳي لغاري جي. پاڻ جيڏا بيٺو آ ان جو هزار نفل سائين پاڻ کي قيوم او قيوم يس. ۽ ان لاء ڪري سيٺ شڪيل ميمڻ جو 1000 روپيا آهي. قيوم لاء ڪري تاڙي لڳي، تاڙي لڳي جل. ها شڪيل هن نه نه ڪر ها ڪر. سيٺ شڪيل نه نه ڪر. ها ابا شيدي منهنجو ڇڏايو. هلو. هن پاسي هن پاسي هيڏي خيال ڪجي هن تنگ تي چڙهين ڊائريڪٽ ايئرپورٽ اتان ڊائريڪٽ دبئي هل واه واه ڪيا بات هي واه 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 سائين واه ها اوڪي نه پاسپورٽ جي ضرورت نه ويزا جي ضرورت نه ٽڪيٽ جي ضرورت ڊائريڪٽ دبئي ڊائريڪٽ دبئي کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار. بلوچ. ابا ٽريڪٽر اتي ئي بيهي رهو. ٽريڪٽر تون ته صفا لتاڙي ويو. هوشيار ٿي بلوچ خالي ڪر خالي ڪر ڇڏائي ٿو وارو بلوچ بلوچ. اڙي بلوچ آباد هجين اڙي بلوچ اڙي بلوچ تاڙي لڳي بلوچ جي تاڙي. دوستو. هڪڙو منڊ خاموش. واه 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 روزي ملا کيرو کيرو پٽيو کيرو پٽيو هاڻي ڏسو ڇا ٿو ٿئي هاڻي ڏسو ڇا ٿو ٿئي کيرو الا بس روزي بس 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 روزي هاڻي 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 پنهنجي ڀاء کي روزي ملي هاڻي ان جوڙي جو انتظار آهي. شيدي، شيدي ۽ سيد مل پيري مقابلو سخت، دلن جوڙي تي 3000 رپيا، دلن جوڙي تي 3000 رپيا، هاڻي شيدي. ڀلي جوڙي آ، واڙي وا، وا شيدي وا، واڙي سيد وا، هي جاٺو الس تي، هي جاٺو الڳ، هاڻي شيدي، سيد بچڻ جي ڪوشش، شيدي جو تمام ڀلو جاٺو پسايو. ۽ پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان سائين اياز علي شاهه مل پهرين مقابلو سخت لڳو پيو آ، ڀلا پهلوان وڙهيا پيا آهن، هاڻي ڏسو ته ڪهڙو پهلوان خوش نصيب آ جو سرسي حاصل ڪري ٿو 3000 رپيا انعام. واهه شيدي واهه، واهه شيدي واهه، بجلي اتان لڳي ته. جي سائين جي مرشد حڪم ڪرو ابا انعام ڏيو سائين انور شاهه جو قدر ڪريو هوشياري ادا سائين با خلاف پهلوان سونو سيد اياز علي شاهه مل پهريون مقابلو سخت آ پهلوان جوڙي تي 3500 رپيا هاڻي ڏسو ته ڪهڙو پهلوان بل سر سر ڪري ٿو هن سائين انور شاهه جو قدر ڪريو. او قيوم هزار ڪڍ ٻوڙيان ٿو. هوشيار ڀلي جوڙي پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان سائين هوشياري سائين واه سائين واه واه سائين واه. هاڻي منهنجي انعام جي شروعات ڪندو وڏيرو ابراهيم جت. مون کي هاڻي ڳالهه ياد آئي آهي ته مون ڪجهه ڪونه ڪمايو آهي. ڀلي جوڙي غلام حسين پٺاڻ. ڏسان اهڙو وارو ڪيس قسم خدا جا آئون اٿي بيهي رهيس. اري لالا تاليا لالي ڪي ليي تاليا بجاؤ. لالا بهت اڇا پهلوان هي همارا مهمان هي. کيرو يارن جو يار اشرف ڀلي جوڙي. هاڙي لغاري هاڙي لغاري هاڙي لغاري ۽ کيرا لغاري ۽ کيرا قسم خدا جو اهي مقابلا به ڪي تعريف جو محتاج ڪونهي. پابندي، ملاکڙي ۾ ڪير نشو پي نه اچي، نشي جي حالت ۾ هن سان قانوني ڪارروائي ڪئي ويندي. اهڙي کيرا، اهڙي کيرا، اهڙي کيرا، اهڙي لغاري. ڀلي جوڙي. قسم خدا جو اهو اٿئي زور، اها اٿئي طاقت. ٿڌو نوٽ جو ڀڳڙو ٺڪائي کڻانس. بس هل هڪڙو ويهي سائين ڪوندو ويهي. بابا نه جڏڻ ڪار نه آهي ڇا ٿا چئو ڪو پئسا ڏيندا. سيٺ حاجي اڪبر انعام ان کي 200 رپيا انعام مهرباني. اي ڇڏيو. پهلوان جيم لغاري مل پهرين مقابلو سخت بل 3000 رپيا واکيرا ڪو وارا وا لغاري تو جو جاٺو لغاري جاٺو. اڙي لغاري واه کيرا واه واه کيرا واه واه ڙي کيرا واه واه جو مقابلو ٿيو کيرو هاء وري جيو کيرا جيو. واه ڙي واه پهلوان اياز علي شاهه ڀلي جوڙي. اڙي جيو لغاري ڀلو پهلوان آ آئون مڙئي مذاق به ڪريان سيرس ٿيو جو هوشياري. شيدي. شيدي ۽ پهلوان ميرس نه آئون هتان به زوم ڪرايان پهلوان اياز علي شاهه ۽ پهلوان غلام نبي شيدي مل پوئين مقابلو سخت پنن جوڙي تي 3000 رپيا 3500 رپيا انعام جوڙي پيا هاڻي ڏسو ڪهڙو پهلوان خوش نصيب کڻي ٿو زما پري زما پري زما پري ٿي ويو واجب مقابلو پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان سيد اياز علي شاهه مل پوئين مقابلو سخت بلن جوڙي تي 3000 رپيا هاڻي ڏسو ڪهڙو پهلوان خوش نصيب آ جيڪو سر سياسر ڪري ٿو واه کيرا کيري جو قدر ڪريو کيري کي انعام ڏيو مٺي چانهه گهٽ پيو مٺي چانهه گهٽ پيو هوشياري ڀلي جوڙي هڙي واڙي واه هوشياري هاڻي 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 او سيد متا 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 سائين سائين هاڻي هاڻي پاڻ بچي هاڻي ڇڏي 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 اوئي شيدي خدا کا شيدي وڏي ٿي ويو سائين واڙي وا قد ننڍڙو مٿي ڪئي پاڻ ڪري پيو هوشياري هاڻي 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 ها سائين سائين ڇڏي شيدي ڀلو. لڏو شيدي زبا شيدي مقابلو ڪندا. زبا ولا لڏو شيدي مير حسن اڳيان پري ٿي ڀري بيٺو. شبير احمد کيرو، پهلوان ننڍڙو پٺاڻ، فدا حسين پٺاڻ. فدا حسين پٺاڻ، ڀلو مقابلو. آها ويت پٺاڻ خالي ڪرائي آپريشن ڪرينس. غلام حسين پٺاڻ بابا آل پاڪستان. اتي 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 بنا واري بنا واري بنا واري الله. هيڏانهن ملاح گهڻو ڪير نه ڀڃي. هيڏانهن بس دوستو ملاح گهڻو وري سڀاڻي ٿيندو.